الكبرى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا جاءت الطامة الكبرى يوم يتذكر الإنسان ما سعى وبرزت الجحيم لمن يرى فأما من طغى وآثر الحياة الدنيا فإن الجحيم هي المأوى وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها. إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. माशा अल्लाह। जी दूसरा सवाल सुनिए। कहाँ से है जी। कुलू वशरबू हनीअम बिमा अस्लफ्तुम फिल अय्यामिल खालियह। أعوذ بالله من الشيطان الرجيم. كلوا واشربوا هنيئا بما أسلفتم في الأيام الخالية. وأما من أوتي كتابه بشماله فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه هلك عني سلطانيه خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها 70 ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين. जी मुकम्मल कीजिए और आगे पढ़ने बोलिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम।
तकद्दुम कहाँ हुआ? सूरह वला यहुद्दु अला तामिल मिस्कीन। فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. जी ठहर जाइए, तीसरा सवाल। तीसरा सवाल लीजिए। قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا. أعوذ بالله من الشيطان الرجيم. قل إنما أدعو ربي قل إنما أدعو ربي ولا أشرك به أحدا. قل إني لا أملك لكم ضرا ولا رشدا. قل إني لن يجيرني من الله أحد ولن أجد من دونه ملتحدا إلا بلاغا من الله ورسالاته ومن يعص الله ورسوله فإن له نار جهنم خالدين فيها أبدا حتى إذا رأوا ما يوعدون فسيعلمون من أضعف ناصرا وأقل عددا. قل إن أدري أقريب ما توعدون أم يجعل له ربي أمدا. रहने दीजिए, माशा रहने अल्लाह, दीजिए। तबारक अल्लाह। माशा अल्लाह। ठीक है, जाइए जाइए। जाइए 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 जाइए। माशा